دونك انا عارفين الناس اللي متابعيني عارفيني كنرحل دونك جو سو اون طران دو فير كلكو شوز في دار جديده نوريكم اشنو اختاريت واشنو ما اختاريتش. قدي مو انا هذا البروكار هو اللي خديت هذا لو بلو سييل. Mes amours, bonjour, j'espère j'espère que vous allez bien, bonne année, inch'Allah meilleur vœu, d'ekchi li katmennou f qalbkoum ya rbi, sid rbi yezal lina hada lwaba f'aqrab aqrab aqrab waqt. Merci beaucoup pour vos messages, j'hmaq alikoum, qrit bzaf w ma qdertch njawb kulchi, smahou liya, je suis vraiment désolée, walakin dabagha ghadi ndikoum maya fwahed lblasa zwina. دونك خليكم معايا غادي نديكم معايا لواحد الماغازان في درب عمر تيحمق ديال لي تيسو د امبلومون. دونك انا عارفين الناس اللي متابعيني عارفيني كنرحل دونك جو سو اون طران دو فير كلكو شوز في دار جديده نوريكم اشنو اختاريت واشنو ما اختاريتش. دونك خليكم معايا نمشيو درب عمر انصامبل. انا وقفت باش نهضر معاكم باسكو جاتني في طريق عامره دخلت شحال هادي ما سكت دونك دائما كنخرج مع مهدي واليوم خارجه ودايره الفوضى في الطريق ما نعاودش لكم. دونك لي زامي وصلت للمغازان دونك غادي نوريكم ان بو لو مغازان غادي ندوركم على لي تيسو كاملين باش تشوف. الو ريغاردي مو هاد لو صالون لا نوفيل كوليكسيون 2021 ياك اكزاكتومون وي جي ادوري لو شوا ديال لي تيسو اي لو مارياج دي كولور كي حمقجه. C'est du velours matelassé, ce n'est pas du brocart, il n'y a pas le brocart, mais on voit tout le velours matelassé. Trop beau, ce faux tissu qui d'ailleurs. Ça y est, c'est un mec. C'est a beaucoup de goût. Allah yabakfik, merci beaucoup. Marhaba bikoum chez Kenza et Mehdi. Allah yabakfik, marhaba bikoum. Alors, hadou, on les a perlés, on les a incrustés dans le Swarovski. À la main, exactement. راه جايبري وغادي ندير لكم دابا ندير لكم لو فلاش كوم سا تبان لكم لا بريونس شوفوا شحال كيحمقوا. دونك لي زامي ريغاردي مو هاد لو بودان تاع هو دارو ان شواغوفسكي شوفوا هذا ما عرفتش هيبان لكم مزيان ولا لا جا ايساي ندير لكم لو فلاش باش تشوفوا ان بو لا بريونس. هما اي سون سبيسياليزي في لي سالون ماروكان. لي سالون ماروكان زعما كيف ما بغيتوه ولكن كيقدروا يديروا ميم لي سالون مودرن. صراحه ما كرهتش ندوز على لي تيسو كاملين باش نوريهم كل حاجه بوحديتها ياك سي ميو. دونك هذا شنو سميتو قلتوا لي دولتشي هذا سي نوفو تيسو اللي يلاه جاهم شوفوا شحال تيحمق شوفوا المخده ديالو شحال زوينه عرفتي مع الشمس ما كتبانش مزيان راه باين. هادو سو سون دي كولور كي فون افيك ياك. Mais bien sûr, le client, il a le choix de mettre avec n'importe quelle couleur. Normalement, on a une large gamme de velours. Voilà. Il fera à peu près 16 couleurs. Ou le client tire la couleur libre. On doit bien sûr qu'il y a un autre choix. Exactement. Et tout, vu que vous avez de l'expérience. La composition du salon, Fkulchi. Les amis, regardez-moi avec le coussin. Hado des coussins de décoration. Yeah. Exactement. Si je vous les bijoux dans les salons. Exactement. Si je vous dis, vous pouvez les acheter. Ouais, je dis. Ouais, je dis. Donc, elle est bien sur commande. Sur commande. Oui. Elle est sur commande. Elle est sur commande. Les perles, yak. Oui, qu'elle a perlé. Je peux acheter les perles. Hado les donne même pour des chambres à coucher. Exactement, oui. هاد التيسو زوين بزاف شوفو هداك لو جو هو شحال تيحمقيك هو هذا اللي حداه اكزاكتومون تشتي كيبان لو تيسو هكا معلق كيبان لك زوين مي فاش تشوفيه هكا بالخديدية كيبان لك كيحمق شوفو شحال غزالين شوفو هذا اللي عجبني شحال زوين pour les gens qui aiment le jaune. En fait, شرحوا لي واحد الحاجه دابا هنا كيبان كتبان لا كولور ان بو كلير مي فاش تيقلبوه في لوتر سونس شوفوا شحال كتبان عاوتاني مبدل تيبان اون اوتر كولور في دو سونس شفتوا جا زوين بهذاك لو سونس باش مخدومه هاد الحديديه هادي ياك جات زوينه تبارك الله. الوغ هذا سي لو بيست سيلر ديال المغازان شوفوا شحال زوين راه ما تيبانوش لي ديتاي بحال اللي كنشوفوهم هكا قدامنا تيحمق
هذا بحالو بحال لو جون غزالها. دونك فوالا هذا هو لو سيسيو اللي وريتكم ليه معلق ما بانش مزيان مزيان مزيان. مي شوفوا شحال غزال. شوفوا كيفاش تايبان هكا وكيفاش تايبان. هاد لي سوكا ما الانسان ما يخافش منهم. سان سون لي فا سي فري. واخا افيك تبين اي تو تحيد ما قالوا انت ايسي دونفي باش تشوف. لا لا سي فري لاصقين ما تخافش منهم ما تحيدوش لا بالصبي لا بوالو. En fait, مخيطين وحيده بوحيده. Exactement. ماشي لاصقين ولا سي فري اون لابيتود دو فواغ هكاك دي تيسو شويه. Et bien sûr, le client n'est pas obligé de prendre un bleu jaune. Tu as une couleur, mais la gamme. يقدر يخرج من هنا من هنا ياك. Exactement, oui. Là, c'est très beau. وعندهم هادو بحال دابا تا هما pour faire des coussins تا هما دي. بتي هذا بنشوف. شوفوا هاد لا جام هادي تا هي شحال كتحمق. هاد لا كولور اللي كيمشي مع الاولاني. شوفوا شحال غزالين. هاد الثوب هذا قلت 220 درهم 220 اكزاكتو. صراحه عندهم دو تري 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 بون بري. لو ماكسيموم في لي تيسو قلتي لي هو شحال 500 درهم. 500 درهم ا بارتير دو 160 لوني تال 500 درهم. الثوب لو بلوس شير عندهم في المغازين الى 500 درهم. جو تروف كيزون دو تري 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 بون بري par rapport aux autres magasins. Franchement j'ai fait le tour plusieurs fois, on trouve pas les prix هذو والله. حنا on a joué sur rapport qualité prix. يعني vous avez une très bonne qualité au meilleur prix et ça encourage les gens à refaire exactement, le salon. Exactement plusieurs fois. Exactement, il قاش الانسان يبدل الصالون chaque 10 ans. Donc les amis اللي بغيت نشرح لكم لا تشرح لكم كنزة صراحة ماشي انايا. قولي لي كنزة على هذا الصالون هذا. alors هذا لو صالون ce qu'on a voulu faire ici c'est montrer la clientèle les différentes formes اللي يمكننا نخيطو بهم لو صالون. يعني يمكنك تخيط خديه كوم سا بهاد لا مانيير avec un départ, faire peut-être un double départ ou une couleur qui va casser ou là trier de cette manière et باش يكون عندك deux salons en un seul. c'est ce qu'on fait en général les clients ديالنا peut-être qui quoi عندك هنا وجه وهنا وجه اخر. داكور سي با لو ميم تيسو تيحمق. سي لو ميم تيسو سي لا ميم غام غير هنايا مخيطش هنا ياك. ودو بحال المراه دائما عندها تبدل دو صالون دو صالون بحال هذا دو صالون في ان سول. لا سي تري تري بيان. الوغ لا جام اللي خدموا بها هذا لو صالون هذا اللي وريتكم في الاول ودابا هي هذه. دونك عندنا لو بلون كاسي اكزاكتومون. هذا الي ما كلاسي انت غادي تشوف ديغيغ الي كوفري. وي شفتي. وهذا الي كو برودي. نشوفوا انت شتي ديغيغ لا برودري. دونك عندي اون بلون كاسي اون لا اون توب اون لا اون روز. سي لو روز كو جي يوتيليزي دايوغ هنايا. اي سي فري تي سي هنا كيبان فونسي. وهنا شوفوا شحال كيبان كلير. راه سي لا ميم كولور راه سي جوست لا لوميير كي شانج. اكزاكتومون. شفتوا هنا كيفاش كيبان وهنا كيفاش كيبان اون جون كاناري. هذا هو سي ان بيست سيلر عندنا. ترو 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 كل موند ادور هاد لو جون. جات يحمق ترو بو. اي اون فيغ او. هانتوما شوفوا لي كولور وكلو راه كلو برودي ا لانتيريور كلو بسقلي. سا سو فوا. دونك فوالا هذا لو جون ياك. قولي لي كنزا لو بري. il fait 380 لو متر. هذا 380 لو متر. لو بري تاعو حمق صراحه اي كله صقلي. هذا راه اللي قالت لي كنزا قبيله راه كله متروز راه ماشي شي زواق محطوط ولا كله حتى هنا لو فون راه ما تتشوفش الفولور ابار هنايا درنا بحال كيخرج اون 3 دي. alors regardez moi انا هاد البروكار هو اللي خديت هاد لو بلو سيال. En fait, c'est pas un bleu ciel, c'est un bleu. Regardez, tu es le gris. Exactement, oui. C'est un beau bleu. Il vire un peu vers le gris. Je trouve ça zouine. Je trouve les couleurs, les filles. Ça a couché zouine. Quel est le rose? Quel rose? Ça date à quoi? Quand j'ai vu, mais qui ne gèle pas de marajin de bleu ciel, ma mère. Mais je trouve ça un bleu ciel. Je trouve ça la couleur. Ça y est, je suis quatre hommes. غادي نوريكم واحد الخدة مصوبه بهذا الغوز. شوف على هذه الخديه مصوبه بهذا البروكار. شوف Et bien sûr, toujours double face. Un salon comme ça et un salon de ce côté comme ça. Mais c'est bien. Moi, je me disais, tu voudrais nous rire, mais c'est qui va avec les Khadidia. Ah, qui vont avec les Khadidia. Je vois que c'est joué. Tu as la couleur.
دونك فوالا هاد لا كوليكسيون دولتي اللي وريناكم قبيله وريتها لكم الخديديه ديالها فيها 4 كولور ياك وي اكزاكتومون هما 4 كولور بازي رفع لو بلو لو فيغ هذا سان فيغ او وريني هذاك لا كولور ديالو هذا سي لوني مع على باش كيجي كيجي معاه اكزاكتومون تيحمقو تيحمقو كل لي جون اللي كيعجبهم لي كولور كيبغيو شويه لي كولور في الصالون ديالهم سا سي دو توب يا با ميو تا لو توب تيحمق تنديرو بارفو مع هذا بارفو مع لوني ديالو توب بيان سور اي لو بلون كاسي